يار نبي the ياران دا. سائين مان گهٽ مڃيندو هان. مان چيو ڇو؟ چي مون کي شڪ آ. مان چيو شڪ ٿئي نه ڇتي جو چڪ ٿئي. چڪ ڪونه ڇڏيندي باقي شڪ الله وارن جي نظر ٿي ته ويندو هلي. پر اڃا به توکي شڪ آ ته اهي حاجي ممتاز وارا رهي آيا آهن اتي مزارون گڏ ٿين. شڪ هوئي تي چل مديني ويک لي جوڙا مزاران دا بڻ يار نبي the ياران دا بڻ يار نبي the ياران دا. هاء وڏو عاشق آ. ٽي ڏينهن ٽي راتيون مصطفيٰ سان غار ۾ گڏ آ. وڏو غار مٿي آ. مديني جي سائين کي ان غار تي ابوبڪر پاڻ پهچايو. جڏهن غار جي منهن تي آيا، عرض ڪئي منهنجا حبيب! اجازت ڏي ته مان اندران وڃي غار جي صفائي ڪري اچان. سائين ابوبڪر اندر ويو. سڄي غار مان ڪن ڪچرو ڪڍي پوء ڏٺئي ته ننڍڙا ننڍڙا سوراخ آهن. سوراخن کي پنهنجي چادرن سان بند ڪيائين. ايتري قدر چادر ڦٽي پيس. هڪڙو وڏو سوراخ آ. ان سوراخ ۾ حضرت ابوبڪر صديق پنهنجي چادر وڌي، سوراخ وڏو ٿيندو ويو، آخر صديق اڪبر پنهنجو پٽڪو مبارڪ لاٿو. ابا پٽڪا عزت آهن، اسان جي سنڌيء ۾ چوندا آهن، ادا معاف ڪيانس پر هن منهنجي پٽڪي ۾ هٿ وڌو آ، پٽڪو لڄ آ، پٽڪو عزت آ، پٽڪو حياء واري ماڻهوء جو شان آ. حضرت ابوبڪر صديق پنهنجو پٽڪو ان سوراخ ۾ وڌو، جڏهن سوراخ بند نه ٿيو، صديق ان سوراخ جي مٿان پنهنجي کڙي رکي، مديني جي سائينء کي سڏ ڪيائين، منهنجا حبيب اندر اچو، سردار اندر آيا، پاڻ فرمايو، صديق اڄ ويهه، مان تنهنجي هنج ۾ آرام ڪيان، جيئن خيبر کان موٽندي مولا علي جي هنج ۾ نبي ڪريم آرام ڪيو، ايئن غار ۾ صديق جي هنج ۾ پاڻ آرام فرمائي رهيا آهن. سبحان الله سبحان الله واه. هيء کڙيء جي مٿان پئي آ. ٿوري دير گذري، نانگ هڪڙو مست عشق ۾، ان چيو ته ٿورو صديق پري ٿي ته مان به ته ديدار ڪيان. حاجي غلام نبيء تي خدا جون رحمتون ڏاڍي ڀلي ڳالهه ڪئي اٿس. حاجي صاحب چئي ٿو ابوبڪر به هو ۽ نانگ به هو، هڪ معشوق جا هيا عاشق ٻئي. عاشق ٽڪرجندا ته مزو ٿيندو. ٻئي مستيء ۾، هيڏي صديق به مستيء ۾، هوڏي نانگ به چئي ٿو ٿورو پري ٿي. ابوبڪر به هو ۽ نانگ به هو. معشوق جا هيا عاشق ٻئي. پوء پيا رچندا سائين مولوي صاحب ڇا ٿيو ڀلا ڪجهه ٿيو نتيجو نڪتو هڪڙو هٽيو يا ٻيو؟ چئي ٿو نه صديق ڪيو وا پير پري گهٽ نينهن جي بازي نانگ نه ڪئي. عوام پڙهايو. اهي قسمتي محفلون روحاني هن. هنن تي سرڪار جي خصوصي نظر آ. چئو نه صديق ڪيو وا پير پري گهٽ نينهن جي بازي نانگ. ٿا چون جبل جي چوٽيء تي اهو سڀ ڪجهه غار ثور ۾ ٿيو. مولا آڻ محمد مان به ڏسان ڀلا پر پٺ باسون باسي پئي. پوء چئي ٿو نه صديق ڪيو وا پير پري گهٽ نينهن جي بازي ناگ نه ڪئي. ابوبڪر به هو ۽ ناگ به هو، هڪ معشوق جا هيا عاشق ٻئي. نانگ هڻي يا ڏنگ هڻي هيو ڪونه پر سائين محسوس ڪيو سائين پري ٿي ٿورو چي سائين ٿورو پري ٿي ڀلا سائين پري ٿي تون ديدار ۾ محو سرڪار جي چهري ۾ علامه ابن حجر عسقلاني بخاري شريف جو شرح عربي ۾ لکيو اٿس ان چيو جڏهن صديق مصطفيٰ کي حج ۾ سمهاريو ويٺو هو ائين پيو لڳي ڄڻ الله جو قرآن رحل ۾ کليو پيو آ. صديق جي جهولي رحل آ، سرڪار جو چهرو الله جو قرآن آ. پر نانگ چيو، صديق ڪئين سالن کان مان انتظار ۾ آهيان، ٿورو پري ٿي بيهه ته مان به جلوا ڏسان. صديق چيو، منهنجي سڪ لهي ئي ڪانه ٿي، مان ڪيئن سرڪار مدينه جي پاڪ چهري تان نظر هٽايان. چهرو ڏسي پيو ۽ ڇا پيو چوي، چئو ته ٻڌايانو، چئو مديني وڃو، هئي نهاري ٿيا پيو چئي، چئي پيو اس صورت نون مين جان آکان، هيء صورت ته منهنجي جان آ. وڙهيا پير سائين مهر علي شاهه جيلاني. اس صورت نون مين جان آکان، ٻيو جان آکان تي جاني جهان آکان، سچ آکان تي رب the شان آکان. هي سائين پير مهر علي شاهه جيلاني اٿو اسلام آباد گولڙي جو.